تو واللہ ای بلائیں دل دردیں گپی۔ ہچبر C295 ءِ قانون ختم کنگ مہ بیت۔ ہمے قانون ءِ توکا تو مئے گوش مئے زندگی انت۔ ہمے قانون ءِ توکا مئے واسطہ امن انت۔ مئے واسطہ چین و سکون انت۔ مئے واسطہ راحت انت۔ ورنہ ای قانون ختم بو، ہر نوجوان ویلوگ بہ بنائینیت۔ ہر نوجوان منندی پدا ٹک ٹاک ءَ نبی ءِ خلاف گپ بجنت۔ ہر نوجوان منندی یوٹیوب ءَ نبی ءِ خلاف گپ بجنت۔ قانون ونی پولیس و گتی نہ کنت۔ قانون ونی نیست، آرا کس چست کت نہ کنت۔ گڑا نتیجہ چی در کیت؟ نتیجہ ہمے در کیت کہ قانون عوام وتی دستا کنت۔ یقیناً عوام قانون پہ دستا کنت۔ قانون کہ برزا ختم بی، گڑا ظاہر ہے، ایشی مطلب اش کہ تو مومنانا، نبی دوستانا، اللہ جو ہما محبوبیں دوست انت، ہما جو نبی گوں محبت کنوکا، تو آنا میڑینگ لوٹے، صاف ظاہر۔ کمو مردم عقل کنت، کمو مردم یعنی کہ فکر کنت کہ منی ملک ءِ توکا ای چیز چلی نہ چلی۔ بازی بارے یورپ ءِ توکا برے ہرچی آزاد ہے نا، یورپ دگہ ملکی، اودا ہر کہ برہنگی چکریت۔ یورپ دگہ جاگہی، اودا وتی مات پتانا براں اولڈ سینٹر ءَ جمع کننت۔ اودا دگہ ملکی، اودا وت مطلب جنکے وتی پتارا گوشی منی بوائے فرینڈ ہے، پت ہائے ہلو کنت۔ یورپ دگہ ملکی، یورپ ءِ توکا جنین مردان گوشی من روگا ہوں۔ سنگتانی گوں وتی بوائے فرینڈانی گوما ما ہفتگے تک نیاں، یا ہچ گوشت نہ کن، بگوشی پولیس کے جندے لٹ دنت۔ تو یورپ ءِ گوما من تو چون چلیت کناں؟ منی وتی دگہ قانون، دگہ طریقہ، دگہ منی وتی زندگی، منی وتی سوچ، فکر الگ انت۔ من تو آنی وڑا دور جت نہ کناں، آنی وڑا من تو کت نہ کناں۔ یورپ ءِ توکا جنک نیم برہنگیں وتی برات ءِ پت ءِ دیما کئے لوگ ءِ توکا، ہچ پرواہ نیست۔ یورپ ءِ وڑا من تو چون کت کناں، اے سمجھا چہ ڈنے گپی۔